زينا كابز في النولو استوديو إيري تي في عزو سلامتنا تقبلوا زخبركم تعزبتنا كمي تمسيو لك ساعة شعات أخيلو نلومي سولوس إسران شعات مسكر مشت استرالوا زيناوي مسنادو إحزالكم قريبا لخو كسافت آمك تكتاتلونا بخبر زعدم ليديا تخلا مريامي كم تلمود بغاندنا تبتاتو فيلم مينستر عثمان صالح عب مبل 75 حفشاوي مقابايا حبرات حقرات مديرة أسمعهم أبنو زواج العلو حضرت محبراوي أقل بلوتات من مفتاح كسرح مخانو مينستر زواوي من محدار قليتهم مينستر حرشا بمخنيات علماوي معالت مقوطة حمام عبود كلبي عودة توديبهم أبو مونغو سراويت أذربيجان أرمينيان استولع من لوات دبداب نسالساي معالتو قتيلو وعيلهم سعود عرب بإيران كم سلت أنو زقلت أطم شبراوين أبتحت قيدي كم زأتوا تفليتام أبكتما بقدر عبد العزيز ركب علامات أمريكا مدقعة روكيت تخايدو مينستر قديات وزعي عطو عثمان صالح لومي 29 مسكرم من بريزيدنت سياسة فورق وكيلو أب مبل 75 حفشاوي مقابايا حبرات حقرات مديرة أسمعو ملوت حستونايتي مينستر عثمان صالح بمانزا وأقواب كابس مرازا محلالو فوم الأختي سيعبو كقربيو Your Excellency Ambassador Volkan Bozkir, President of the General Assembly, Your Excellency Mr. Antonio Guterres, United Nations Secretary General, honorable participants. I have the honor to deliver this speech on behalf of the President of the State of Eritrea, His Excellency Mr. Isaias Afwerki. كبر أمباسادر فولكان بوشكير بريزيدنت حفشاو مقابي حبرات هاقرات كبر أنتونيو غوتيريش والناس حفي حبرات هاقرات كبران تساتفتي حفشاو مقابايا نكبر بريزيدنت هاقري إرترا أتو إساياس أفورقي وكيلي نزق آلزي كسمع كبري سمعني نايلومي مقابايا علمنا بسبب هلكتاو كورونا أب أزيو بدهي كرانا من قد أبتركبلو مدرخي زكاير زلام أبني عامي مسكرم كل تشحن 19 ملأختن حفشاو مقابايا دحري أستات ربع زبان مس مبنان انكو قصراو حلمي كمون مقلبات قطباوي ميزان حيلتات زغتلو صعصع انتنس وددرن نوصتاتن علمنا أب كرانا من قدن حدش علماو السرعات كمتركب تغيسا نيرا نافريكا نابز ملكتون أوشت زربع الزبان أب أفريكا بحلفي سقاثات تكف العالم بزين حسياننا تزمتو مسلنايته قجتات موقاد قجتات مفتاح الناتبها لزيج الدرلو بعدو مبصعتات قلولاوات الناترابحون النقفون كيدوم 1 بليون هزبي زيادة الناتواسنيك مزيزانيحو ازي بموداي مالت بمشطار ناي قدام زمتن زبيتاويان مشارختهم بلشوات سفلي ربحان قبل حزب افريقيا زورد زلو بدل معرتيات حساسه بنتو قدماوي اقلبك وهاب زغبو غداي مخانو مخرار زحتت ايكونن له طيسنيره بقربا نغدوبنا قرنا افريقان قيح بحرنا بزملكتون مسلنايتي يا مجمريا تسعات تخصيتو زنبر عدلن حقኛ ተበግሰታት ንዘባው ወደትን ብዘንቀደ ናይ ግዳም ጸይቂ አውሽት ህዝብታት ኤትኒካውን እንዳውን ምንቋትና ሳወርካ ህውከትን ዕንወትን አመንጎ ሕዋታ ሀገራት ግጭታትና ሳወርካ ዘይርጋአትን ድሕረትን ንሽበራን ሓንከርትን ሃጓፋትና ፈጠርካ ምዕለብ ብዘይርከቦ ህውከት ንህዝብታት ጆሆ መሓዝ ነቲ ዞባ ከቢድ ክሳራዩ አስዒብሉ أبزون اتقند تحماي ناي قدام تاون زنبوع بوليستاتن زي كونه عما خو زبيتاويان بلشوات صفولي ربحايهم إلى تغيسا نيرا زخبركم انت قباتي بزيكا عمت زدقاقم أبيتوتا انت حد شالو اتحدش هلكيت كورونايو مسلنايتي أسقاقي ملكع كورونا كورونا كم مبرابر صاوعيت وكاب كل زي قبر صبو نقر انتليو
نتي بستفلاليت أقواخ قلاببن كعبتن زفتن سنكوف كتباون دحنتاون على ما والسرعات عراقوتو وي عرقانو كم زبقهاد جيرو ملبب معدا متحلا فيو زخبركم انت قبعتي كم عمي أبكلت الشحن عسرانون ملبب متقسيمو هزبتات عالمنا بتصفونا يرقات بالتقنان سلامن قدنا من تخقو عزو أدمعي على ما ودب سلزد اليو زيادة إنا توحسنن إنا لمسن زخيد زلو سرعة حبرات هاقرات ملو متعراي overhauling كقبرلو دقاقيمنا لبوانا كنسمع نفتو. And efficacy have been corroded in the past decades. I thank you. ሚኒስትር ዞባዊ ምምሕዳር አቶ ወልደን ኪኤል አብርሃ ኣብ ንዑስ ዞባ ገልዓሎ ዑደት ብምክያድ ብቐንዱ ኣብ መደባት ልምዓት ዘተኮረ ርክባት ኣካይዱ ወኪል ኤሪና መሓር በላይ ንዘዳለዎ ዜናዊ ፀብጻብ ሚካኤል ሓድጉ ከቕርቦ እዩ ኣብ ንዑስ ዞባ ገልዓሎ ዘሎ ሕፅረት ማሕበራዊ ኣገልግሎታት ምፍታሕ ካብ ቀዳምነታት ዝትግበር መደባት ልምዓት ምዃኑ ሚኒስትር ዞባዊ ምምሕዳር አቶ ወልደን ኪኤል አብርሃ ገሊጹ ሚኒስትር ወልደን ኪኤል በመሓዳሪ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ኣስመረት አብርሃ ተሰኒዩ ካብ 21 ክሳብ 26 መስከረም ኣብቲ ንዑስ ዞባ ዑደት ብምፍጻም ምስ መሓደርቲ ሓለፍቲ ትካላት ማሕበራዊ ኣገልግሎትን ወከልቲ ህዝብን ኣብ ዘካየዶ ርክባት እዩ ብተወሳኺ ኣብ ምጥርናፍ ዓድታት ምውሓስ ምንጪ ዝስተ ማይ ምምዕባል ትካላት ማሕበራዊ ኣገልግሎትን ሕርሻዊ ትሕተ ቅርጽን ዝግበር ዘሎ ጻዕሪ ብሓፈሻ ኣብ ምምሕዳር ከባቢ ባዳ ዝሰላሰለ ዘሎ ሕርሻዊ ንጥፈታት ድማ ብፍላይ ድሕሪ ምዕዛብ ክራማት ኣውሪድዎ ዘሎ ዕንወት ንምፍዋስ ክውሰዱ ብዛዕባ ዘለዎም ስጉምታት مزملكتهم أكلات زيتون طلبات حرستات سمعون. ሚኒስትር ዞባዊ ምምሕዳር አቶ ወልደን ኪኤል አብርሃ መወዳእታ ህዝቢ ብመትከር ርእሰ ምርኮሳ ውሕስነት መግቢ ንምርጋጽ ዝገብሮ ንጥፈታት ሕርሻ ክድንፍዕ ተላቢዩ ወከልቲ ህዝቢ ብወገኖም ኩነታቶም በቐረባ ንምፍላጥ ዝተወስደ ተበግሶ ድሕሪ ምምስጋን ርጋት መነባብሮ ፈጢሮምሎም ዘለው ትካላት ማሕበራዊ ኣገልግሎት ንምምዕባል ክስራሕ ዘለዎም ናይ መጓዓዝያ ጸገማት ፍታሕ ክናድየሉ ኣብ ሕርሻታት ባዳ ኣጋጢሙ ዘሎ ሓደጋ ፍግረ መሬት ድማ ቁልጡፍ ቆላሕታ ክወሃቦ ተላቢዮም ሚኒስትሪ ሕርሻ ብምኽንያት ዓለማዊ መዓልቲ ምቁጽጻር ሕማም ዕቡድ ከልቢ ትማሊ 28 መስከረም ብውህደትን ክታበትን ሕማም ዕቡድ ከልቢ ንቆጻጸር ኣብ ትሕቲ ዝብል ቴማ ዓውደ ዘተ ወዲቡ ሙሉእ ትሕዝትኡ ብመልክዕ ጸብጻብ ተዳሊሎ ጴጥሮስ መንግስት ከቕርቦ እዩ ኣብ ሚኒስትሪ ሕርሻ ዋና ዳይሬክተር ክፍሊ ሕርሻዊ ኤክስቴንሽን አቶ ሑሪያስ ጎዶም ኣብ ዘስምዖ መኽፈቲ ቃል መንግስቲ ኤርትራ ጥዕና እንስሳታት ንምሕላው ብሓፈሻ ነቶም ካብ እንስሳ ናብ ሰብ ዝመሓላልፉ ሕማማት ንምቁጽጻር ድማ ብፍላይ ልዑል ኣድህቦ ሂቡ ከም ዝሰርሕ ብምጥቃስ ኣብ ሰብን እንስሳታትን ጉዳት ዘውርድ ሕማም ዕቡድ ከልቢ ካብ ሃገርና ጠቕሊሉ ንኽጠፍእ ዕቱብ ናይ ምቁጽጻር መደባትን ግብራዊ ስጉምትታትን ብዝሓየለ ክድፍኣሉ ምዃኑ ገሊጹ ሕማም ዕቡድ ከልቢ ብቫይረስ ዝመሓላለፍን ንስርዓተ መትኒ ዘጥቅዕን ቀታሊ ምዃኑ ዝሓበረ ዳይሬክተር ጨንፈር ጥዕና እንስሳን ቡቕልን ዶክተር የናስ ወልዱ ቦገኑ እዚ ሕማም እዚ ቀንዲ ንመጥወቲ እንስሳታት ዘጥቅዕ እኳ እንተኾነ በላዕቲ ስጋ እቶም ኣውራ ግዳያት ምዃኖም ኣብሪሁ ነዚ ሕማም እዚ ካብ ሰብ ዘመሓላልፉ እቶም ቀንዲ ኣኻልብ ምዃኖም ዝጠቐሰ ዶክተር የናስ እቶም ናይ ቀረባ ግዳያት ቆልዑ ስለ ዝኾኑ እዚ ጉዳይ እዚ ልዑል ጥንቃቐን ኣቓልቦን ዘድልዮ ምዃኑ ብምንጻር ምክልኻል እቲ ቀንዲ ኣገባብ ምቁጽጻር ስለ ዝኾነ ስሩዕ ክታበትን ምዝገባ ኣኻልብን መሰረታዊ ቅድመ ኩነት ምዃኑ ኣገንዚቡ እዚ ሕማም እዚ ንስርዓተ መትኒ ኣጥቂዑ መልመስቲ እብዳንን ሞትን የከተል ማለት እዩ በዓለም ደረጃ ከሪዮ ከለና እዚ ሕማም ዓመታዊ ክሳብ 60,000 ሰባት በዚ ሕማም ይሞቱ እዚ ደግሞ 95 ሚታዊት ከሪዮ ከለና ኣብ ኤሽያን ኣብ ኣፍሪካን እዩ ዘጋጥም ካብ 30 ክሳብ 60 ሚታዊት ናይ ዘማም ቀንዲ ተጠቃዕቲ ደግሞ ቆሉት እዮም ህፃናት እዮም ማለት እዩ ዶክተር የናስ ኣስዒቡ ዝኾነ በዚ ሕማም ብዝተጠርጠረ ከልቢ ዝተነኽሰ ሰብ ብህፁፅ ናብ ሕክምና ክውሰድ እቲ ጥርጡር ከልቢ ድማ ኣብ ትሕቲ ቁፅፅር ሓለዋ ጥዕና እንስሳ ክውዕል ከም ዝግባእ ኣፍሊጡ ዝኾነ ከልቢ ዝውንን ሰብ ኣቅላባቱ ከክትብ ክኽእል ኣለዎ ከመዝገብ ክኽእል ኣለዎ መለለይ ቁፅሪ ክወስድ ኣለዎ እጂ ክታበት ኣገዳሲ እዩ ምክንያቱም እዚ ሚቲ ካብ ሚቲ ብክታበት ክንከላኸሎ ንኽእል ሕማም እንስሳ እዩ ዝኾነ ፋሉል ኣኽላባት በስተፈላለየ መንገድ ዝውገደሉ መንገዲ ክፍጠር ክኽእል ኣሎ ማለት እዩ እቶም ዋና ዘለዎም ኣኽላባት ግን ብቐጻሊ ዓመት ክታበት ከካይዱለን ክኽእሉ ኣለዎም ኣብ መወዳእታ ተሳተፍቲ ዓውደ ዘተ
ኣብ ገጠራት ንዝርከቡ ኣኻልብ ዝስላዕ ግብርን ክፍሊት ክታበትን ማሕንቆ ይኸውን ስለ ዘሎ ዳግመ ግምት ክግበረሉ ፋሉላት ኣኻልብ ዝውገንሉ ዝሓሸ ሜላ ክናደ ኣብ ከባቢ ከተማታት ዓበይቲ ሆስፒታላትን ዝርከብ ጎሓፍ ንምርባሕ ፋሉላት ኣኻልብ ምቹእ ባይታ ይኸውን ስለ ዘሎ ብቁልጡፍ ክለዓል ኣፍልጦ ህዝቢ ኣብ ምክልኻል ሕማም ዕቡድ ከልቢ ንኸዓቢ ቀጻልን ስሩዕን ጎስጓሳት ክካየድ ዝብሉን ካልኦትን ለባዋታት ኣቕሪቦም ነዚ ሕማም እዚ ንምቁፅጻር ምስ ምምሕዳራት ዞባታት ብምትሕብባር ዓመታዊ ስሩዕ ክታበት ንኣኻልብ ከም ዝውሃብ ዝሕብር ሚኒስትሪ ሕርሻ ሕብረተሰብ ኣገዳስነት ስሩዕ ክታበትን ምምዝጋብ ኣኻልብን ተረድዩ ምስ ዝምልከቶም ኣካላት ምትሕብባሩ ክዕዝዝ ከምኡውን ኩሎም ዋና ዘለዎም ኣኻልብ ክኽተቡ ፋሉላት ኣኻልብ ድማ ብዝሓሸ ኣማራጺ ክውገኑ ይጽውዕ ዓለማዊ መዓልቲ ምቁፅጻር ሕማም ዕቡድ ከልቢ ዓመታዊ ኣብ 28 መስከረም ተዘኪራ ትውዕል ቀረብ ማይ ከተማ ዓሰብ ንምውሓስን ንምስፋሕን ካብ ዝሓለፈ ወርሒ ሓምለ ጀሚሩ ብምትሕብባር ህዝብን ሓይልታት ምክልኻልን ዝካየድ ዘሎ ዝተወሃሃደ ስራሕ ኣብ ባይታ ዝምስገን ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ነበርቲ ሓቢሮም ኤሪና ዝተወከሰቶም ወሃብቲ ርእይቶ ዝኣረገን ዝተበላሸወን መስመራት ናይ ምቕያርን ምስፋሕን ስራሓት ክካየድ ምጽንሑ እዚ ድማ ነቲ ከጋጥም ዝጸንሐ ጸገማት ከም ዘቃልሎ ገሊጾም ውሕሉላት ጠቃቅማ ዘይምዝውታርን ማይ ብግቡእ ክትዕቀብ ዘይምኽኣልን ኣብቲ መስመራት ብልሽት ኣብ ዘጋጥመሉ ንዝያዳ ጸገም የቃልዖ ምንባሩ ጠቂሶም ድማ ኩሉ ነባሪ ውሕሉላት ጠቃቅማ ከዘውትር ኣዘኻኺሮም ኣብ ምምሕዳር ከተማ ዓሰብ ግዝያዊ ሓላፊ ኣገልግሎት ማይ ኣቶ ይርጋኣለም ገብረ ሚካኤል ብወገኑ ቀረብ ማይታ ከተማ ንምስፋሕ ኣቀዲሙ ብዝተኻየደ መጽናዕቲ መሰረት ቀንዲ ምንጭ ማይ ዝኾና ዒላታት ከም ተጸገና ብዝተፈላለየ ምኽንያታት ማይ ዘልሑኽ ዝነበረ ሻምብቆታት ድማ ብሓድሽ ከም ተተክእን ብምሕባር ዘላቂ ፍታሕ ንምምጻእ ተጀሚሩ ዘሎ ስራሕ ብውህደት ኩለን ኣካላት ይቕጽል ከም ዘሎ ኣብሪሆም ኣብ ንዞባ ጊንዳ ኣብ ዝሓለፈ 6 ኣዋርሕ ኣገልግሎት ክንክን ነፍሲ ጾራት ብ31 ሚእታዊት ሸፈነ ክታበት ድማ ብ3 ሚእታዊት ዕቤታ መዝጊቦም እዚ ውጽኢት ናይቲ ኣብ ኩለን ትካላት ጥዕና ዝወሃብ ስሩዕ ጥዕናዊ ኣስተምህሮ ዝፈጠሮ ብራኸ ንቕሓት ምዃኑ ሓላፊ ኣገልግሎት ጥዕናት ንዞባ ነርስ መኮነን ገብረ መድህን ገሊጾም ሕማም ዓሰው ንምክልኻልን ንምቁፅጻርን ምንጻግ ጸረ ጣንጡ መድሃኒት ኣብ ባስካታትን ጎዳጉድን ከምኡውን ምድፋን ጣንጡ ዝፈረያሉ ዝዓቆረ ማያት ከም ዝካየድ ዝሓበረ ነርስ መኮነን ንወከልቲ ጥዕና ዓዲ እውን ኣብ ሜላታት ምክልኻል ዘተኮረ ኣስተምህሮታት ከም ዝወሃብ ናውምስያ ከም ዝዕደልን ኣፍሊጦም ኣብ መወዳእታ ነርስ መኮነን ካብ እንስሳ ናብ ሰብ ዝመሓላለፍ ሕማም ብሩሴላ ንምክልኻል ምስ ሚኒስትሪ ሕርሻ ብምትሕብባር ኣብ ህዝቢ ብሓፈሻ ወነንቲ ጥሪት ድማ ብፍላይ ጎስጓስ ይካየድ ከም ዘሎ ኣብሪሆም ኣብ ዞባ ጊንዳ ሓደ ዞባዊ መኮሰ ሆስፒታል ሓንቲ ማእከል ጥዕናን 8 መደበራት ጥዕናን ኣለዋ ክቡራት ተዓዘብትና ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት ኣህጉራዊ ዜናታት ሒዘ ክምለሰኩም ምክታልኩም ክትቅጽሉ ደጊመ ብኽብሪ ዕድም زحلف سنبت 27 مسكرم أب مونغو سراويت قرابة هاجرات أذربيجان أرمينيا تستولع من لوات دبدب لومي 27 مسكرم نسالتاي معلت بمقصالو سبعو كساراتات نابسات 100 كب كم زبله صبصبات حبيرام بزي أبا كراخار زوبا ناغورنو كاراباخ تستولع حدش جيجت كاب كلتي وغن لعل كلتي 100 كم زقصلو صطتاو كونتات نيت خباب دما كم زنقلقله ናይ ቀረባ ተዓዘብቲ ኣፍሊጦም ክልቲአን ሃገራት ኣብቲ ከባቢ ተወሰኽቲ ወተሃደራት ከኽትታ ይሸባሸባ ብምህላውን እቲ ግጭት ናብ ክፉት ውግእ ከየምርሕ ነቲ ኩነታት ብቐረባት ዝከታተሉ ወገናት ስጋቶም ይገልጹ እዚ ከምዚሉ እንከሎ ኣብቲ ጉዳይ ክግበር ዝኽእል ግዳማዊ ምትእትታው ነቲ ኩነታት መሊሱ ከኽርሮ ከም ዝኽእል ይግለጽ ኣሎ እዚ ዝተሓበረት ቱርኪ ንኣዘርባይጃን ደገፍ ክትገብር ከም እትኽእል ድሕሪ ምግላጻ እዩ እዚ ኣብ መንጎ ሰራዊት ኣዘርባይጃንን ኣርሜንያን ተወሊዑ ዘሎ ግጭት ድሕሪ እቲ ኣብ መጀመርያ 1990ታት ኣብ መንጎኦም ዝተወልዐ ውግእ ዝዓበየ ሰብኣዊ ክሳራ ዘውረደ ኮይኑሎም በቲ ናይ ሽዑ ውግእ ልዕሊ 30,000 ሰባት ከም እትቐትሉን ኣማይት ኣሽሓት ከም እተመዛበሉን መዛግብቲ ታሪኽ ይሕብሩ ኣብ 1994 بمونغونيت روسيا أمريكان فرنسان زتبتح سممع مقراط تخسي بغلطالي كتحس مصنحيو زقلات أب عراق مننتهم زي تفلت عطوقات أب كتما بغداد بلعل الزركب علامات أمريكا متقعت روكيت كم زكايدو مع كانت زينان سمى زي عراق بمتقاس أقالحين بتبعيسان شمونتن مسكرم استفت أمام متقعتي شدشت سلاموان سبات كم تقصلو اتحابريتا أفليتهم
زاجيت نيت متقعت حلافنت زوسد أكل يلن نت متقعت زخوننا منجست عراق فتأمتو عب تحت قطر نمتاو تقطعو السرحيتات كحيل عزيز الله عب عراق بحافشا كتما بقرد ما بفلاي أنت أرقداماوي متقطعو زغنعه متقعت تات روكيت كايد نيفل ما خمزي كونه تبصباتي تقصم كاب ورحتك انت خلت شحن 19 كساب ورح حمله نايز عامت زي عب عراق قبل على زركب علامات أمريكا 39 متقعت روكيت كم تخايده اتم تبصبات يردوم منجست بريطانيا مس مقرب موصا هاجرو كاب أبالنت إيروباو حبرت نقداون قطباون زمدناتاتو مس كالوت هاجرات نمدلدالن حدش نقداو سممعت نمختامن زكايدو نطفتات أحيلوام كما كان نايزي منستر قدات وصاي دومينيك راب بغندو اب نقداون قطباون زمدنات زتكورا زررب نمكياد كابلوم 19 مسكرم بدبوب كوريا زفلم عدت اب حيالو هاجرات ككايد جميرلام منستر راب مزتفلاليو سمز دبوب كوريا بزغبرو ركب كلتين هاجرات اب رسم معبال نقداو زمدناتات اب قداي محاسطتان مكلخال لبع كورونا فيروسن متحببارن كعبيا اقداس مخانو غليصوم دحر زناي دبوب كوريا عدتو منستر راب ناب فيتنام بممرح مسمز تهاجر اب تماسسال زعباتات كزرارب مخاني زغلط بريطانيا جابانن دحر موصا بريطانيا كاب ايروباو حبرت همونغ انزهلو نقداو زمدناتات زملكت افناو سممع اب مجمر ناي زورحي كم زختما يذكر منግስት بريطانيا مسكالوت حيالو نقداوين مشارخت زخونه هاجرات اسيا افريقان دبوب امريكانون تماسسال سممعات نمختام صعق دبلوماسياو صعرتات يكايد كم زلو يحبر نمو داتا زينا إيران ناب فنزويلا زغبرتو سدد سلسته نዳድ ዝጻዕና መራኽብ ትማሊ 28 መስከረም ኣብ ወደባት ቬንዙዌላ ከም ዝበጽሐ ተቃሊሖም ሰደድ ናይዘን ብጠቕላላ 270,000 በርሚል ዝተጻረየ ነዳዲ ዝጻዕና መራኽብ መቐጸልታ ናይቲ ክልቲአን ሃገራት ኣብ ጽላታት ጻዓት ቁጠባ ጸጥታ ሕርሻ ቴክኖሎጂን ስነፍልጠታዊ ምዕባለታትን ዝገብሮ ምትሕብባርን ዝኸተሞ ስምምዓትን ምዃኑ መንግስታት ክልቲአን ሃገራት ኣቃሊሐን إيران فنزويلان كتيمانو زلوا كل مداياو سممعات بسنك تداغاغامي إقراتات منغست أمريكا تحاسي زلو قطبئنا من بربار وتاو تراكم زلوا يقلت أبز حلفة ورح مقابيت بتماسسالي إيران حموشت نداد زتعنا مراخب ناب فنزويلا كم زل أخذ زت أصوت صبصابات أب مكلال نيتي بسنك إقراتات أمريكا أب فنزويلا قاتي مزلو حزرت قرب ساعات لعل تراكم تتعوته يحبرهم انتخونا جن أمريكا قبل علي سدد ندادي إيران ناب فنزويلا زقاع عزات تكالات كبير تقبر كم زلات تقصد صبصابات مثل السكالوت ناب فنزويلا زمر حزن برا نداد زتعنا مراخب بمتحس إقراتات بمخصاص أب تحت قيدي كم زأتوات يردوم أب أمريكا قبل علي إيران فنزويلا بحفشة كأن قطباو من كلتين هاجرات نزخونات إلات نداد الدما بفلاي علامات زقبرة إقراتات أصنع كم زلا يفلت كبرات تعزبتنا نلو مشت استرالوا حفشاوي زيناوي مسنادونا أبزازي من الله سلامك تالكم مسكن بوغني بروخليتي